قم يا حبيب فإن الطريق بعيد وزادنا قليل وقوافل الصالحين قد سارت من بين أيدينا ونحن قد بقينا. زينب هي البنت الكبرى لرسول الله صلى الله عليه وسلم تلك لجنات. يدخل إليها أبي العاص ابن الربيعة ورسوها قنال ويطلب من النبي أن يتقدم إليها نبيون يتأيقال لأقبات اندمي فلقنا للسوم اندي أسردولت. فقال النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم قالوا فقالوا أن تأيقاتها فإن أدنت أزوجك إياها كتقبلت السوان درهالو. اسمع أدمت النبي يقول أستأذنها. النبي صلى الله عليه وسلم فقالوا أن تأيقاتها له قالوا لا يريد النبي أن يجبر ابنته. النبي لجاتشو السون نتاقب مسجدد الفلقم. لا يجوز لك شرعا أن تجبر ابنتك أنت لجهن أسجدده أن تدرات شريعة أو أفقد لهم ممن لا تطيق. كم ما تفلقوا سوقار لا يجوز لك إلا إذا رأيت أن في زواج اسكالا يدرس لتسجدات أفقد لهم كزيه لجار قابتش مفتصموا ضررا في دينها يهدني ولا يتشجري ميامت أمهنون اسكالا يدرس ضررا في عقيدتها فأكيد ولا يتشجري ميامت أمهنون فيحق لك أن يهن تتدخل كايه بمحل تقبا يقبال لأنه صاحب دين لكن ليس معه دين بدن بيازة سونو نقرقن بجو جنزب اللوم وتجبر ابنتك على ألا تتزوجه. لجيه للتاقبا تكلكلاتها له يهي أنت عيبك الله يأتي رجل فاسق هو سو لأقباتي متقال يشرب الخمر متت يتقال وابنتك لجيه تريد السن مقبات تفلقالج يحق لك أن تقف كولي أمرها لتسقما أن تمنعها. تقبل لتكلكلات على فنة ألبه لكن أن يأتي لها شاب مسكين نقرق صالح. الملكامي هنا لجلي أقباتي متقال دق هنا شاب يريد العفاف يريد كبري الزواج مفلق وطأتنو قابتشان مفلق والله لأنه ليس ابن قبيلة نقرقين السويق آياتشن سوا دلم ليس من نسبنا كقوساتشن استمع دلم نحن أصحاب مال وتجارات ገንዘብ ያለው አይደለም ንግድም ሀብትም ያለው አይደለም وهذا رجل ግን እሱ مسكين መልካም የሆነ ሰው ነው وهي تريد እሷ ልታገባው ትፈልጋለች لا يجوز لك أن تجبرها እዚህ على ላይ አንተ ልትከለክላት አይበቃልህም النبي صلى الله عليه وسلم قال ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፍቃዷን እጠይቃታለሁ አሉ فذهب النبي صلى الله عليه وسلم ነብዩ إلى زينب ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ዘይነብ ጋር ሄዱ قال إن أبي العاص يريد አበል الزواج አስ ሊያገባሽ ይፈልጋል يريد الزواج منك አንቺን ለትዳር ይፈልግሻል አሏት فلم تجب لكنها ضحكت አልመለሰችም ነገር ግን ሳቀች واحمر وجهها ፊቷ ቀላ وكان سكوت المرأة يومها ያኔ እሷ ዝም ማለቷን ወዳለች أنها تريد ማግባት الزواج ትፈልጋለች فتزوجت አገባች لكن ነገር ግን كم من الناس من ጉዳዩ يتزوجون ከማግባት ላይ ብቻ አይደለም القضية هي ما بعد الزواج ካገባህ በኋላም ነው حينما تبدأ ፈተና الفتن መሞከር ሲጀምርህ وتبدأ الاختبارات መፈተን ትጀምራለህ وتبدأ المشاكل ችግር ይጀምርሃል أما عن الزواج ለማግባት ብቻ ከሆነማ فكل الرجال يريدون ሁሉም الزواج ወንድ ማግባት ይፈልጋል لكن ليس كل الرجال ነገር ግን أوفياء ሁሉም ወንዶች ታማኝ አይደሉም كل النساء يريدن ሁሉም الزواج ሴቶች ማግባት ይፈልጋሉ ولكن ነገር ግን ليس كل النساء ሁሉም ሴቶች يضحين من أجل ለባሎቻቸው أزواجهن መስዋዕትን መክፈል አይችሉም الآن بدأت አሁን የፈተና ጊዜ ጀመረ مرحلة صعبة تزوجها አገባት فبدأت مرحلة የፈተና صعبة ጊዜ ጀመረ بعث النبي ነብዩ ተላኩ زواج زينب من ዘይነብ أبي አበል العاص አስን ያገባችው كان قبل بعثة ነብዩ النبي ከመላካቸው በፊት ነበር الآن بعث النبي አሁን ነብዩ ተላኩ فدخل أبي አበል العاص አስ على ወደ زينب ዘይነብ መጣ فقالت له يا أبا ለሱ العاص አለችው አንተ አበል አስ إن الله አላህ قد بعث أبي نبيا አባቴን ነብይ አድርጎ ልኮታል إن الله አላህ قد بعث أبي نبيا አባቴን ነብይ አድርጎ ልኮታል وأنا لا أكذب أبي እኔ أبدا ደግሞ መቼም አባቴን ውሸት አልለውም فقال لها እሷ አላት هلا ለኔ عذرتيني ይቅር ትይኛለሽ قالت بما أعذرك يا አለች أبي العاص ለምንድነው ይቅር የምልህ አንተ አበል አስ قال أخشى أنني إذا እኔ أسلمت ከሰለምኩ ያስፈራኛል قال عني أهل قريش أنني أسلمت የቁረይሽ من أجل ሰዎች زوجي. እኔን ለሚስቱ ብሎ ሰለመ ይሉኛል فهو ما رضي ይሄን ደግሞ እኔ አልፈልገውም قال أخشى أن يقال غير دينه ለሚስቱ ብሎ ሃይማኖቱን ቀየረ መባልን እፈራለሁ فهلا عذرتيني ለኔ ይቅር ስትይኛለሽ إلى المرأة التي እሷ ضحت ይህንን በጽናት ታገሰች لكنها تريد أن ነገር تضحي ግን መታገስ መፈለጓ لأمر ستعرفه ወደፊት ለምታውቀው ነገር ነው قالت አለችው يا أبا العاص አንተ አበል አስ وإن لم أعذرك أنا እኔ فمن ይቅር سيعذرك ካላልኩህ ማን ይቅር ይልሃል يا أبا العاص አንተ አበል አስ إن لم أعذرك أنا እኔ ይቅር ካላልኩህ ማን ይቅር ይልሃል الآن بعدها ከዛ በኋላ መስለም አልፈለገም رفض
أن يسلم قالت له هل لك أن تسلم قال سلم عليكم مسلم الفلقم علات جاء الآن موعد الهجرة جزي متى اختبار ثاني ሁለተኛው ፈተና بعد بعثة النبي ነብዩ ከተላኩ በኋላ ስደት ሆነ فذهب ዘይነብ ወደ ረሱላህ ሄደች وأذنت أن تبقى مع زوجها በስደት ወቅት ከባሏ ጋር እንድትቆይ ያስፈቀደቻቸው ثم اختبار ثالث ከዛ ሶስተኛው ፈተና جاء بعد ذلك ከዛ በኋላ የብድር ዘመቻ መጣ وإذا أبي ያን العاص ጊዜ አበልአስ يقف في በግንባር مواجهة ተሰለፈ مع جيش ከቁረይሾች ጦር ጋር لقتال النبي صلى الله عليه ነብዩ وسلم ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመፋለም أي اختبار هذا ምን አይነት ፈተና ነው ይሄ تزوجها قبل ከእስላም الإسلام በፊት አገባት جاء الإسلام እስልምና መጣ جاء النبي صلى الله عليه وسلم ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዲስ በሆነ ዲን መጡ طمس كل الجاهلية قبل በፊት ذلك የነበረውን ጃሂልያ አጠፉ والآن هو في معركة ليواجه النبي አሁን እሱ ነብዩ ለመፋለም ዘመቻ ገብቷል ከዛም በኋላ አልሰለመም وإذا بزينب ያኔ تبكي ዘይነብ ስታለቅስ وإذا بزينب تبكي ያኔ ዘይነብ ስታለቅስ ትላለች ጌታዬ ሆይ እኔ እፈራለሁ أن أفقد أبي أو أن ييتم አባቴን ولدي እንዳላጣው ወይ ልጆቼ የቲም እንዳይሆኑ ثم رفعت يديها إلى السماء ከዛም እጇን ወደ ላይ አንስታ አለች اللهم انصر ጌታዬ أبي አባቴን አሸናፊ አድርገው ባሌንም ጠብቀው اللهم انصر أبي ጌታዬ አባቴን አሸናፊ አድርገው ባሌንም ጠብቀው وإذا بعدما تنتهي المعركة ጦርነቱ ካበቃ በኋላ وإذا بأبي العاص يؤسر አበልአስ ወደ አላህ መልእክተኛ ምርኮኛ ሆኖ መጣ أي اختبارات ምን هذه አይነት ፈተና ነው ይሄ ምን አይነት ፈተና أسر زوجها ባሏ በአላህ መልእክተኛ ምርኮኛ ሆነ ماذا صنعت قالت كافر قالت ምን አደረገች ካፊር ነው አለች እተዋዋለሁ አለች وإذا بها تبحث عن شيء እሷ ያኔ የሆነ ነገር ትፈልጋለች ለአበልአስ ሂዲያ ለመስጠት وكان معروف ይዛኔ يوما ይታወቃል أنهم كانوا ምርኮኞች ካሳ يفتدون ይከፍሉ ነበር أي أنهم كانوا يضعوا شيئا የሆነ ነገር ይሰጣሉ የሆነ ነገር ያቀርባሉ فيفتدوا به በሱ الأسرى ምርኮኛውን ያስለቅቃሉ فأرادت አሁን الآن ዘይነብ ፈለገች أن تفتدي ለባሏ بزوجها أبي العاص አበልአስ ካሳ ለመክፈል فأرادت أن تبحث وأن ፈለገች تبحث አሰሰች فما وجدت إلا عقد የኸርጃ قديم አምባር لخديجة ከሆነ ውጭ ሌላ አላገኘችም فأخذت العقد وأرسلته إلى رسول አምባሩን الله ያዘችና ወደ አላህ መልእክተኛ አበልአስን ለማስለቀቅ ካሳ ላከች فلما مر عليه አምባሩ ወደ እሳቸው ሲደርስ نظر إليه ወደ እሱ ተመለከቱ وقال والله إن هذا عقد خديجة በአላህ ይሁንብኝ ይሄ የኸድጃ አምባር መሆኑን አውቃለሁ والله هذا عقد በአላህ خديجة ይሁንብኝ ይሄ የኸድጃ አምባር ነው أنا أعرف እኔ ያውቀዋለሁ من الذي ማን أرسله ነው የላከው قالوا أرسلته ዘይነብ ናት የላከችው አሉ أرسلته ዘይነብ زينب ናት የላከችው لتفتدي بأبي العاص ለአበልአስ ካሳ ለመክፈል فطلب النبي من الصحابة أن يفدوه ነብዩም ከሷሃቦች የሚከፍልለት ፈለጉና ምርኮኛውን ለቀቁት فأطلقوا سراحه ምርኮኛውን ለቀቁት ثم أخذ النبي العقد ከዛም ነብዩ አምባሩን ያዙና ወደሱ ይመለከታሉ وهو يعيد ذكريات خديجة አምባሩ የኸድጃን ትዝታ ያስታውሳቸዋል أرسله مع أحد الصحابة وقال አንዱን له ሷሃባ እንዲህ ብለው ላኩት أعطه لزينب وقل ለዘይነብ ስጣትና ብለህ ንገራት إن أباك يقول አባትሽ لك ላንቺ ይልሻል لا تفرطي بعقد በኸድጃ አምባር ድንበርን አትለፊ بعدها جاءت ከዛ በኋላ ትእዛዙ መጣ لرسول الله ለአላህ መልእክተኛ وهنا الاختبار በጣም الأعظم ትልቁ ፈተና أن يفرق بين المسلم ሙስሊሞችና والكافر ካፍሮች እንዲነጣጠሉ የሚያዝ إذن لابد أن ያኔ يفرق መለየቱ ግድ ሆነ وإذا كان الأمر من ትእዛዙ الله ከአላህ ሲሆን فلا بد أن يطبق في بيت النبي قبل ከሌላው أن ቀድሞ يوجد በነብዩ ቤት ተፈጻሚ መሆን አለበት حتى ولو كان زوج البنت ትዳሩ الكبرى የነብዩ لرسول ትልቋ الله ልጅ ዘይነብ ቢሆን እንኳ قال يا أبا العاص إني أريد አንተ أن አበልአስ እኔ ላወራህ ፈልጋለሁ አሉት قال يا أبا العاص አንተ አበልአስ አሉት إن الله قد أمرني أن أفرق بين አላህ المسلم والكافر ካፍሮችና ሙስሊሞችን እንድለያይ አዞኛል فهلا رددت علي ልጅ ابنتي ለኔ አትመልስልኝም رد علي ልጅ ለኔ ابنتي መልስልኝ قال أرد እመልሳታለሁ አለ فعاد ተመለሰ أبي العاص አበልአስ إلى زينب ዘይነብ ጋር قال يا زينب አንቺ ዘይነብ አላት أريد منك الرحيل እንድትሄጂ ይፈልጋለሁ إلى بيت والدك يا ወደ رسول الله ቤተሰቦችህ ወደ ረሱላህ قالت وما ذاك يا أبا አለችው ምን ነካ አንተ አበልአስ قال يا زينب አንቺ ዘይነብ አላት إن الله قد أمر نبيك أن يفرق بين المسلم አላህ ነብይሽን ካፊርና ሙስሊምን እንዲለያይ አዞታል فقالت له يا أبا
ለሷለችው አንተ አበልአስ هلا أسلمت እስልምናን አትቀበልም تخيل معي 20 سنة አስቡት 20 ዓመት ታግሳለች صابرة على أمل أن እንዲሰልም ስትጥር አሳልፋለች 20 سنة صابرة 20 ዓመት ከካፊር ጋር ታግሳለች على أمل أن يسلم أبي العاص አበልአስ እንዲሰልም እየፈለገች حتى لما نزل النص ትዕዛዙ ወርዶ እንኳን الصريح أن يفرق بين المسلم والكافر ካፊርና ሙስሊም የሚለየው ما زالت تحاول ተስፋ አልቆረጠችም لعلها محاولة أخيرة ለመጨረሻ ጊዜ ሞከረች قال يا أبا العاص هل አለችው አንተ አበልአስ እስልምናን አትቀበልም قال لها لا أسلم አልሰልምም አላት ተመለሰች فعادت إلى بيتي ወደ አባቷ ቤት ተመለሰች إلى رسول الله صلى الله ወደ عليه አላህ وسلم መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም هل انقطع الأمر አሁን ነገሩ ተቋጭ እንዴ تخيل معي أنها بقيت አስቡት እሷ 6 ዓመት ቆየች يتقدم لخطبتها وجهاء እሷን ለማግባት ትልልቅ ሱሐቦች ይመጣሉ እሷ ትመልሳቸዋለች على أمل أن أبي العاص يوما አንድ ቀን سيسلم አበልአስ ሰልሞ ይመጣል በማለት تخيل معي وجهاء አስቡት ትልልቅ ሱሐቦች يريدون خطبتها እሷን ሊያገቧት ይፈልጋሉ وهي تقول لا እሷ አይሆንም ትላለች ጥረት ስታደርግ أنه قد يعود يوم እሱ አንድ ቀን ሰልሞ ወደ እሷ እንዲመጣ تمر الأيام ቀናቶች አለፉ تلو الأيام አንድ ቀን ታዲያ وإذا بأبي العاص يعود إلى النبي አበልአስ ወደ ነብዩ በጠዋት መጣና ويدخل على رسول الله صلى الله ወደ عليه ረሱላህ وسلم ሰለላሁ ዐለይሂ ወሰለም ገባ ويقول يا محمد ይላል አንተ ሙሐመድ أشهد أن لا إله إلا الله ከአላህ ሌላ የሚገዙት አምላክ እንደሌለ መሰክራለሁ وأشهد أنك رسول الله አንተም የአላህ መልእክተኛ መሆንህን መሰክራለሁ ثم قال ከዛም አለ يا رسول አንተ الله የአላህ መልእክተኛ ሆይ هلا رددت إلي زينب ዘይነብን ወደኔ አትመልሱልኝም هلا رددت إلي زينب ዘይነብን ወደኔ አትመልሱልኝም اقرأوا عن قصص الحب ما ስለ شئتم ፍቅር ታሪክ የተጻፈ የፈለጋችሁትን አንብቡ لن تجدوا أعظم من قصص حب ከሷሃቦች الصحابة. ፍቅር ታሪክ የበለጠን አታገኙ لن تجدوا أعظم من قصة حب ነብዩ النبي ለኸዲጃ خديجة. ከነበራቸው የፍቅር ታሪክ የበለጠን አታገኙም حدثوا أولادكم أن هذا الحب ስለዚህ ፍቅር ለልጆቻችሁ ንገሯቸው لا تعلموهم حب اليوم የዛሬውን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الجامعات የኮሌጅን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الإنترنت የኢንተርኔትን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الشوارع የመንገድን ፍቅር አታስተምሯቸው علموهم أن هذا الحب የሐላልን ፍቅር አሳውቋቸው هذا هو الحب الذي لا ያ يضر. በርግጥ ዘውታሪ ያልሆነ ፍቅር ነው إذا أردتم أن تقرأوا على أبنائكم قصص ለልጆቻችሁ የወዴታን የፍቅር ታሪክ ማንበብ ከፈለጋችሁ فاقرأوا عليهم قصص هؤلاء العلماء የእነዚህን ታላላቅ ታሪክ አንብቡላቸው 6 سنوات ترفض 6 ዓመት ሙሉ ተመልስ ነበር أن يتقدم إليها الصحابة ትልቅ ሰሃባዎች እሷን ሊያገቡ እየመጡ እንኳን وهي تنتظر كافرا يسلم ليعود እሷ ግን إليها. ካፊሩን ይሰልማል ብላ ትጠብቃለች ወደ እሷ እንዲመለስ أي حب هذا ምን አይነት ፍቅር ነው ይሄ أي حب ምን هذا አይነት ፍቅር ነው ይሄ فعادت زينب زوجها በመጨረሻም ዘይነብ ወደ አበልአስ ሚስት ሆና ተመለሰች አኺራ ቲዩብ እስላማዊ ቻናል